مقابلو. قدردان ٿيو، لنڊ جو قدر ڪريو، لنڊ پنهنجو ڀاء آهي، روٽي ٻوٽي کي به نام ڏيو، راهب تڳڙو ڪتي، مولا بخش جي. پهلوان قربان، ايڏا پهلوان مولا بخش جي، مولا بخش جي ۽ پهلوان جلال مڱڻهار، رئيس محمد حسن بروهي. حاجي عارف ملاح وڃي پيو، رئيس محمد حسن بروهي سان ملڻ. واپس لالا مولا بخش جي، جلال مڱڻهار، ها مڱڻهار. مان گهڻا پيو ٿي آ، انهيء ڪري اسان ملهه شارٽ ڪيا آهن نه ملهه پورا اچن، ڀلا پهلوان اچن. واپس لالا مولا بخش جي، مولا بخش جي، جلال مڱڻهار. سهڻو مقابلو لڳو پيو پهلوانن جو پنهنجو سودو مولا بخش جي، جلال مڱڻهار. واه ڙي واه، واه مولا بخش واه. واه مولا بخش جي واه، واه ڙي پهلوان مولا بخش جي. هي محسوس آهي سچي هاشمي آ گاديء جو مريد به آهي. مولا مولا مولا. پهلوان قربان رند ۽ پهلوان عاشق حسين کوسو، پهلوان ساجد جوڻيجو دل ۾ ڏهري. مهربانيون منهنجي معتبر امجد ميمڻ صاحب جون مهربانيون جيڪو انجنيئر صاحب آهي پنهنجي واعدي جو پڳدار وڏو فرزند آهي جنهن انعام موڪليا 500 روپيا محترم جناب امجد علي ميمڻ واه پهلوان واه هارون ڏهري صاحب جون مهربانيون غلام حيدر ساند جون مهربانيون سخت مقابلو پهلوان کوسو سجاد علي چنڊ حاجي نائڪ چنڊ مريدن ڳوٺ سومر چنڊ واه پهلوان واه. پهلوان لنگا پهلوان کوسو ساجو جويو جو دل بدهري. هاڻ پهلوان راحت ته ڪري قربانو ٿي پوندو. بي بدي مقابلو. هاڻ ٿڪ ڪونه. واه ري کوسا واه. ٻئي ٻروچ هڪ رند ٻيو جوڳياڻي. جوڳياڻي پليجاڻي جو ڊاڪري واري ۽ رضا نواز شاهه جو. صاحب جو ڀاء اعظم ميمڻ ان جون مهربانيون جنهن انعام ڪري اسان ڏي. اعظم ميمڻ اسان جو هي فخر آهي اسان کي ته هي تمام هڪ فن وارو ماڻهو آهي. منهنجو معتبر ڀاء اعظم ميمڻ واه پهلوان واه، واه پهلوان واه، واه ڙي کوسا واه، واه کوسا واه، واه ڙي رند واه تنهنجو پچر جي رند، واه ڙي رند واه، واه ڙي رند واه. وڏو ڊگهو قد آهي تيلي نور جي ٿنڀ مريء ڏهري. هاڻ اچي ببر شير پهلوان راهه ٽڳڙ، شهنشاهه پهلوان سنڌ سينگار پهلوان قربانو ٿي پوندو. هاڻ به جا رئيس محمد صاحب بروهي ڪيڏي ڀلا آهي ڀلا ايڪڙ کن اندر ۾ پٺا به مريء ڏهري، مريء ڏهري، مريء. هي منصوره جو آهي مدرسي جي ماني سڀئي کائي وڃي ٻار سڀئي پري هن کي ٻارن جون پيٽيون آهن مريء ڏهري. مريو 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 مٿو ڦريو ڏهري جو مٿو ڦريو مريو وارا جوڻو جو وارا ڏهري وا وارا ڏهري وا وارا ڏهري وا وارو دلبر ڏهري وا هي مولا بشي جو شاگرد آهي دلبر ڏهري وارو ڏهري وا ها ها ڏسي ته چوي ڄڻ معنيٰ فلم اچي ٽولي مان ٽٽي آيو آهي. ڪيڏي بادي آهي ٻار خدائي ڪونهي. ڄاڻي ڏني آهي. سهڻو مقابلو. مساوي تي. اهي ماٺ ڪري ننگر کائي رکو هي درگاهه جا ڀاڻ جي. مساوي تي. پيٽ ته ڏسي ڄڻ نون مهينن جي مائي ڍڪي هجي نه. ها. واه پهلوان واه ساجد جو ٿڪ لڳي ويو هيڏا پهلوان باگڙي باگڙي اچي ويو ميدان تي باگڙي منهنجا مرشد ويٺا آهن سامهون قبلا سائين پير الهيار شاهه ۽ وڏي ڪوشش آهي پير سائين امين شاهه هاشمي واه پهلوان واه الله سائين ان ۾ وڏيون خوبيون رکيون آهن پنهنجي وڏن جو سڀ ڳائڻ جي طريقي ڪار جي اصلي رواج مطابق هر شيء پهچائيندو پهلوانن تائين ان کي دعائون مرشد ساقي هاشم شاهه سائين رڪن پير جون نه سائين ڀوري پير جون دعائون واه پهلوان واه سخت مقابلو. سائين جو حويلي جو حاضري جو نوڪر آهي ۽ سينگار اعجاز ملاح. خير محمد واھ پهلوان واھ. لاء ته پير سائين علي شاھ هاشمي ان جي تمام پير سائين امير شاھ هاشمي واھ پهلوان واھ هوت ٻڌو پهلا تڳڙ پهلا تڳڙ. واه پهلوان واه، واه تڳڙ واه، واه تڳڙ واه، قابو ٿي ويو ٿي ٻوڏو، هوشيار ٿي ويو ٿي ٻوڏو، قابو ٿي ويو، قابو ٿي ويو، قابو ٿي ويو، ها ها تڳڙ، ها تڳڙ، هل، هي آهي شڪيل خاصخيلي جو پهلوان، ها تڳڙ هوشيار ٿي، ها اڃا تنهنجي ۽ شڪيل جي ملهه ۾ ها تڳڙ واه، نعرا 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 نعرا، حيدري، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، او. سهڻا مقابلا لڳاتا آهن وري مزا ٿيندا سڀاڻي هڪ بجي پهچجو ڏسجو ڍڳن جو پروگرام وڏا مقابلا آهن سڀاڻي ڍڳ ڍڳن جا شوقينو اچو هي هڪڙو نئون تماشو توهان جي شهر پنهنجي مٽياري ۾ آيو آهي واه پهلوانو واه. سهڻا مقابلا پهلوان قربان رند واه ڙي واه مان شب ڇا آهي ڏکيو لڳو آهي رند. پهلا دلبر اري دلبر سندرو سولو جي نه سندرو به ڇڪي ڪا جي ڦري پيو ٻڌي واه پهلا رند واه. سڀاڻي ملهه انشاء الله ڀلا پهچندا. پهلا رند پهلوان کوسو. واه 200 روپيا اسد علي خاصخيلي ٽنڊوالو مان راهي تڳڙي کي خصوصي 200 واه ڙي واه واه. واه پهلوان واه جيڪو مفت ۾ ڊيوٽي آ توهان سڀني جو حق آ واه پهلوان واه اچي ويو باگڙي اچي ويو باگڙي باگڙي ۽ بگٽي. باگڙي ۽ بگٽي، امجد امجد بگٽي، ڀلو پهلوان ٻڌو آهي، استاد محمد بخش ملاح واه پهلوان واه باگڙي. الله بخش جي واه پهلوان واه پهلوان ساجد علي جوڻيجو. واه پهلوان واه سهڻو مقابلو واه پهلوان جوڻيجو ۽ پهلوان دلبر ڏاهري. پهرين مهل ڏاهري ماريو آهي پوئين مهل جو سخت مقابلو آهي. توهان پنهنجي شهر مٽيار جي هن سخيء جي نگريء ۾ سٺو مقابلو هيو پهلوان جو. اچي پهلوان قربانو ٿي ٻڌو ۽ حسين پهلوان راحت پيگل. مزا اڃا سڀاڻي ٿيندا. سانجهه وري ڳائڻ وڄائڻ به ڀلو آهي. سڀني دوستن کي گذارش آهي ته هت ميلي ۾ خريداري ڪريو. ڳائڻ وڄائڻ به تمام ڀلو آهي هوٽلن تي ڳائڻ وڄائڻ کي اهو به ٽائيم ڏيو. واه دلبر واه واه دلبر واه سائين. انهي ڪري ته سڀاڻي انشاء الله. ساجد کي چيو ته مان هي به ته مل ماري واه ري ڏهري واه. ساجد جوڙي جو پلاڏو وٺ. ها وٺ وٺ بسم الله اگر وٺي ته. واه پهلوان واه. واه پهلوان واه. مولا بخش جي صدر به آهي ۽ معصوم جنرل سيڪريٽري آهي. مولا بخش جي جو ته گاء تي ڪري ليٽ ٿي وئي. سڀاڻي انشاء الله گلن جي ورکا سان پهچندو منهنجي مرشد جي سامهون ۽ پنهنجي ٽيم به وٺي ايندس شيدين جي. واه پهلوان واه وڏي رند واه. مزا اڃا ٿيندا سڀاڻي صدر پهلوان مولا بخش جي اچي راحت نگر واه ري واه وڏي رند واه. اڄ سنڌ سهڻو سنڌ جو سرمايو پهلوان قربان اوجهه ۽ حسين پهلوان راحت نگر. هاڻي عارف ملاح پلاند وٺي دل ۾ ڏاري وا. وا پهلوان وا. واه ري واه واه ري نصيب وڏو. واه ري سببڻ صاحب روي واه. وري ساڳي هوٽل ۾ ڳائڻ وڄائڻ نذير احمد پنهور. نياز ملاح. قربان اوٺي ٻوٽو. هوشيار ٿي ٺڳر اڄ واه واه ڪري ڏيکار. اڄ مٽياري جي. واه ري واه قربان جڏو به راهه به مار. هتان هوشيار ٿي راهب ٺڳر اڄ واه واه ڪري ڏيکار. گوڏا جو قسم جيڪڏهن قربان کي ملندو مارين ته مٽياري اسٽاپ تائين توکي ڪلهي تي کڻي هلندس ڀلي ڪيڏو به ڪرو هجي پر کڻي هلندوسين ڪلهي تي. واه پهلوان واه سخت مقابلو. واري مولا رشيدي سڀاڻي جيڪو انشاء الله ته سڀاڻي سڀئي ڇوڪرا به گهرائينداسين. مالا شهباز شيدي، الله بخش شيدي، ملهار شيدي، غني شيدي، واهه هوت گوڏا واه. صدر آ مولا بخش شيدي، چوٿين پيڙهي ۾ وڃي. واه پهلاڻ واه، هاڻي هي وهڙي راهب ۽ ڪري جو.